السلام علیکم ناظرین اماد سیرہ آئیو انصاف نیوز میرپور خاص ماہ بیورو چیف شاہد میمن جی رپورٹ مطابق کجدی پیرہ ٹنڈرو الہار ضلعے جے سلطان آباد تھانے جی حد میں گولیوں ہنی قتل کیل کاٹھڑی واسی گوٹھانے حاجی محمد علی میرجا جے قتل میں ملوث جوابدار کے باسر جی مداخلت بعد پولیس پارہ مبینہ آزاد کرن جی کوشش خلاف مقتول جے وارسن میرجت برادری جے مانند پارا ہتھن میں پلے کارڈ ایں بینر کھنی پریس کلب اگیا احتجاجی مظاہرو کرے باسر ایں سلطان آباد پولیس خلاف نعرے بازی کئی وئی ان موقع تے مقتول جے وارسن محمد ابراہیم میرجت اللہ بخش عبدالرزاق رحیم بخش میرجت ایں بین چیوت وارث حاجی محمد علی میرجت جن جی دوستی ٹنڈرل الہار واسی شخص علی خان مریض سے ہوئی جے پارا 5 جون تے خیس حیدرآباد وٹھی ویو جتے ایک بازار جانب مریض کھا 5 لاکھ روپیہ رشوت ایوز محمد علی کے سرعام گولی ہونی خواجہ اسٹاپ تے قتل کیو ویو ہن الزام ہن دے چے سندن شخص جے قتل میں علی خان مریض جانب مریض یعقوب مریض علی نواز مریض ملوث ہیں جدے تے سلطان آباد پولیس پارا علی خان مریض کے گرفتار کیو ویو ہے ہانے ایک باسر شخص جی مداخلت تے جوابدار کے آزاد کرن چاہن پیو جے کا سراسر زیادتی آہے ہنن چوت ایک تاساں جو مانو قتل کیو ویو متھا وری قاتلن کے پولیس باسرن جے آشیرواد تے بچان جی کوشش کرے رہی آہے جے کو اساں ہرگز تھن نہ دیندا سی ہنن چتاو دی دے چوت قتل میں ملوث سبنی جوابدارن کے فوری طور گرفتار کرے اساں سان انصاف کیو ونجے بی صورت میں احتجاج جو دائرو وسیع کندے احتجاجی تحریک سمیت روڈ رستن تے دھرنا ہنی مظاہرہ کیا ویندا